بسم الله والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد: نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم۔ اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ توکا فرمائنی، وتی پیغمبر گوشی کہ نبئ عبادی، حال بدے منی بندیانا، انی انا الغفور الرحیم، کہ بے شک منم بخشوک و رحم کنوک، وان عذابی هو العذاب الالیم، اور بے شک کہ منی عذاب ہما دردناکیں عذابیں۔ گڑا اللہ تبارک و تعالی ہمے وڑا کہ غفور و رحیم و بخشوکے کہ بخشیت و سک باز رحم کنوک و مہربانی، ایشی ءَ چہ باوجود آ سکیں عذاب دیوکے ہم۔ اگر اللہ ءَ جنت بنائینتا، جنت الفردوس بنائینتا وتی نیکیں بندیانی واسطہ، گڑا جہنم ءِ عذابی ہم بنائینتا کافرانی واسطہ اور فاسقانی واسطہ۔ اور استغفار کنگ، توبہ کنگ، اے مؤمن ءِ نشانی انت کہ ہمیشہ کہ چہ آئی ءَ گناہ بیتیں، آ توبہ و استغفار کن۔ اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ توکا مؤمنان ءِ صفات ءَ بیان کن اور گوشی کہ والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا الله فاستغفروا لذنوبهم۔ آ مردم کہ مؤمناں وقتی کہ چہ آیاں گناہ بیتیں، آ وتی رب ءِ حیال ءَ کپاں اور استغفار کناں، وتی گناہانی معافی ءَ لوٹاں اللہ ءِ کرا۔ ومن یغفر الذنوب الا اللہ، اور کئے کہ گناہاں معاف کن بغیر چہ اللہ تبارک و تعالی۔ گڑا ہمیشہ مؤمن کہ وقتی کہ چہ آئی دست ءَ گناہ بی، آ ڈائریکٹ وتی رب ءِ نیمگا رجوع کن، توبہ کنتیں۔ ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون، اور ہمیشہ وتی آ گناہ ءِ توکا نہ بچاں، بلکہ ڈائریکٹ توبہ کناں، رجوع کناں وتی رب ءِ نیمگا، پرچہ کہ مؤمن زانت کہ منا یک ربے ہا کہ آ بخشوک و مہربانی۔ ما وقتی کہ دستاں چست بکناں آئی نیمگا وتی گناہانی معافی ءَ بلوٹاں، اللہ تبارک و تعالی منی گناہاں معاف کن۔ گڑا اے وڑیں نیکیں بندیانی بارے ءَ پد دیمترا اللہ گوشی کہ اولئک جزاؤهم مغفرة من ربهم، ایشان مزد مغفرتی، بخششی چہ آنی رب ءِ طرفا، وجنات تجری من تحتها الانہار، اور باغاتاں کہ آیانی چیرا چہ نہر و کور تچگائیں، خالدین فیہا، ہمیشہ آ جنت ءِ توکا باں عیش کناں، ونعم اجر العاملین، اور سکیں وشیں مزے عمل کنوکانی واسطہ۔ اور اے امتی واسطہ دو امن و امان ہا کہ چہ رب ءِ عذاب ءَ چہ امن و امان بہ بیت کہ رب ءِ عذاب نیتیں۔ اللہ تبارک و تعالی قرآن توکا فرمائنی، وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون۔ اللہ تبارک و تعالی وتی عذاب ءَ را دیم نداں اے امتی واسطہ دو حالتا۔ یکیں حالتی اش انت کہ وانت فیہم، تئیں پیغمبر اے امتی توکا ئے۔ تا وقتے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم زندگ بوتا، اے امتی توکا بوتا، گڑا اے امتی سرا عذاب نیتکا۔ بلے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم نوں وفات کتا، چہ اے دنیا شتا اور وفات کتا، گڑا دومی امن و امان کہ امتی واسطہ ہستیں، آ اشیں کہ وما كان الله معذبهم وهم يستغفرون، اللہ تبارک و تعالی وتی عذاب ایشان سرا دیم نداں تا ہما وہدا کہ آ استغفار کناں۔ گڑا اولی امن و امان چہ مئے دستا شتا، اور دومی امن و امان اگر ما آرا بزوراں گڑا آ بچی، اگر ما آرا مزوراں گڑا ما ہلاک و تباہ و برباد باں۔ آ ہمیشیں کہ ما توبہ و استغفار بکناں ہمیشہ، اور توبہ و استغفار مؤمن ءِ نشانی کہ آ کہ گناہ کنتیں، پدا آ توبہ و استغفار کنتیں۔ اور توبہ و استغفار کہ انسان وتی رب ءَ چہ وتی گناہانی معافی ءَ بلوٹی، شی سک باز فائدہ ایں۔ اگر ہور نگواری، ڈکالیں، ہم تو استغفار بکن۔ اگر ترا چک و اولاد نی، تو محروم ئے چہ چک و اولاداں، ہم استغفار بکن ہمیشہ۔ اگر ترا مال نی، کنگلائے وارے، ہم توبہ و استغفار بکن۔ اگر تو باغات لوٹے، لوٹے کورانی آپ بتچاں، ہم تو توبہ و استغفار بکن۔ ہمے وڑا کہ اللہ تبارک و تعالی قرآن ءِ توکا نوح علیہ السلام ءِ قوم ءِ بارہ ءَ فرمائینت کہ نوح علیہ السلام وتی قوم ءَ را گوشت کہ فقلت استغفروا ربکم انہ کان غفارا۔ نوح علیہ السلام گوشی کہ ما وتی قوم ءَ را گوشت کہ وتی رب ءَ چہ گناہانی معافی ءَ بلوٹے، استغفار بکنے، بے شک کہ آ بخشوکے۔ ایشی ءِ فائدہ پدا ہمے بی کہ یرسل السماء علیکم مدرارا، شمئے واسطہ چہ آسمان ءَ سک باز ہور گوارینی، آپ ریچی چہ آسمان ءَ، ویمددکم باموال وبنین، اور شمارا دنتیں مال اور چک و اولاد، ویجعل لکم جنات ویجعل لکم انہارا، اور شمئے واسطہ باغات بنائینی، ہور کہ گواری گڑا باغات باں اور کورانی کور تچاں اور چمگ تچاں کہ ہور بیتیں۔ اے فائدہ ایں کہ انسان توبہ و استغفار بکن۔ ہور گواری، باغات بیتیں اور چمگ و کور تچنتیں آیانی آپ، اور اللہ تبارک و تعالی مال و اولاد ہم دنتیں۔ اور اے بہترین زندگی کہ انسان استغفار بکن، دنیا ہم بہترین زندگی گوازینی اور قیامت روچا بھی۔ اور استغفار کنگ اے مؤمن نشانی کہ اللہ تبارک و تعالی گوشی کہ وبالاسحار هم یستغفرون، تہجد وہدا ہم پاد کایاں اور استغفار کناں۔ تہجد پاد آیگ اور استغفار کنگ مؤمن نشانی اور بہترین وقت تہجد وقت ایں کہ بخاری و مسلم صحیح حدیث کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ينزل ربنا تبارك وتعالى كل ليلة إلى السماء الدنيا حين يبقى ثلث الليل الآخر، وقتی کہ شپ آخری سیکیں حصہ بی، شپ سے بہر بکن، سے حصہ بکن، نو آخری حصہ یا اللہ تبارک و تعالی آسمان دنیا کیتیں اور گوشی، من يدعوني فأستجيب له، کئیں کہ چہ من دعا بلوٹی کہ ما آئی دعا قبول بکناں، من يسألني فأعطيه، کئیں کہ چہ من سوال بکن ما آرا بدئیں، من يستغفرني فأغفر له، کئیں کہ چہ من استغفار کن گناہان معافی بلوٹی، ما آئی گناہان معاف بکنیں۔ چد و شرتریں موقع ہچ نہ انسان واسطہ کہ رب وت آرا سوال کنگائیں، جستی کنگائیں، کئیں کہ وتی گناہان معافی لوٹی، کئیں کہ من سوال بکن منی بدئیں، کئیں کہ چہ من دعا بلوٹی کہ ما آئی دعا قبول بکنیں۔ گڑا مؤمن ہمے ٹیم بیں کہ پاد کئے، تمامیں دنیا وابیں، دنیا آرامیں، سکونیں، بلے آ شپ ءِ آخری حصہ ءَ پاد کئے وتی بستر ءَ یلہ دنتیں، روتیں وضو گی، نماز وانی، استغفار کن، دعا لوٹی، اے مؤمن ءِ نشانی ایں۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم آ گوشی کہ بخاری روایت ایں، والله إني لأستغفر الله وأتوب إليه في اليوم أكثر من 70 مرة۔ قسم و اللہ نبی صلی اللہ علیہ وسلم کہ من یک روچے توکا 70 چکر گیش من توبہ و استغفار کناں۔ اور ابن عمر رضی اللہ عنہ آ گوشی کہ ما اللہ نبی صلی اللہ علیہ وسلم یکیں مجلسا، یکیں دیوانا، یکیں جاہا کہ نشتا، ما آئی 100 چکر حساب کتا کہ آئی استغفار کتا۔ اور اے حدیث را ابو داؤد روایت کتا کہ ابن عمر رضی اللہ عنہ گوشی کہ ما اللہ نبی صلی اللہ علیہ وسلم یکیں دیوان توکا، یکیں مجلس توکا، من وت 100 چکر حساب کتا کہ آئی استغفار کتا۔ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم کہ اللہ گوشی کہ من تی درائیں گناہ معاف کتگاں، گوستگیں اور دیمے آؤکیں ہرچی بھی، بزاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہچ گناہ برنی کہ چہ درائیں گناہاں اللہ آرا معاف کتا کہ ہچ گناہ برنی، شے چہ باوجود یک روچے توکا 70 چکر گیش گوشی من استغفار کناں۔ اور ابن عمر وت گوشی من یک دیوانے توکا یکیں مجلس تک نشتا، ما آئی استغفار حساب کئیں اور 100 چکر استغفار کن۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح حدیث ابن ماجہ روایت کتا اور امام البانی و صحیح قرار داتا، طوبى لمن وجد في صحيفته استغفارا كثيرا۔ خوش قسمت عیش کا ہما انسان کہ آئی اعمال نامہ پر بی چہ استغفارا، قیامت روچا کیتیں رب دیما اوشتی، وتی اعمال نامہ وانی اور پریں چہ استغفار، وتی استغفار وانانی کہ اعمال نامہ پریں چہ استغفارا کہ دنیا آئی استغفار کتا۔ گڑا آ مردم کہ استغفار بکن، وتی گناہان معافی بلوٹی، آ دنیا ہم شریں زندگی گوازینی اور قیامت روچ ہم شریں زندگی گوازینی اور آ خوش قسمت بی کہ قیامت روچ وتی اعمال نامہ بوانی اور آ پریں چہ استغفارا اور اللہ تبارک تعالی وت بخشوک و مہربانی، وقت کہ بگندی منی بندہ اعمال نامہ پریں چہ استغفار قیامت روچا آرا شرتر بخشیت و معاف کنتیں۔ آ کہ چہ آیاں ہچ گناہ نہ بیتیں، آ انسان نیاں، بلکہ آ فرشتہ آں کہ اللہ تبارک و تعالی آیانی بارہ ءَ گوشی کہ لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ فرشتہ آں کہ اللہ ہچ نافرمانی نہ کناں اور ہما وڑ کہ اللہ آیاں حکم دا ہما وڑ جند کناں، بلے انسان آں کہ چہ آیاں گناہ بیتیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، كل بني آدم خطاء، دراہیں بنی آدم غلطی کناں، گناہ کناں، وخير الخطائين التوابون، اور بہترین گناہ کنوک ہمائیں کہ توبہ و استغفار کنتیں، اور مؤمن نشانی ہمیشیں کہ آ گناہ چہ رند توبہ کنتیں، اور آ کہ گناہ چہ رند توبہ نہ کن، استغفار نہ کن، ہمائیں کہ مجرم و فاسقی کہ آ گناہانی توکا مبتلائیں اور رب حیال نہ کپیت و توبہ و استغفار نہ کن۔ اور توبہ و استغفار یکے چہ ہما آسان ترین کاراں کہ انسان ہر کجام جاہ بی اے توبہ و استغفار کرت کنتیں۔ اگر جاگہے نشتہ چیزے انتظار کنگائیں، آودا ہم استغفار کرت کن۔ راہا روگائیں، گاڑی سواریں، موٹر سائیکل سواریں، دگہ کاریائیں، باغ یا کارائیں، دگہ جاگہے دکانے نشتہ کارائیں، فارغیں جاہے نشتہ، مسیت ءَ نماز انتظار ایں، ہر کجام کار توکا ایں، ہر کجام جاگہ ایں، آ آرام سرا استغفار کرت کن۔ اللہ تبارک تعالی چہ دعا ایں کہ اللہ منا و شمارا تمامینانا توبہ و استغفار توفیق بدیات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔